نسمع مسكوت عمرنا يخفتلنا لمن تاينا مسينا تايزم صنا مخنيات زبل اتقال እግዚአብሔር ባዕሉ ነግረና ይሞ ህይወትና ተባሪኹ ቃሉ ሰኒቅና لزبعال زقباء هيوت حزنا من قدنا كله كبار خلنا عدنا ون كبار خلنا بزي يمو يسوع كريستوس ويتها سراويت قدم زمانات لو زمدر زي تجلسو بتون إحنا زي نفلطو بتقول أنا زي جباء كارز جبنا بالعل خبري زخبرنا ويتها لقول مجلس يمو قالوا خنجلس يجلس لنا لخلنا هدق السامر اسمه كمز تدلع لنا ويدلونا نفصم كله صدقة زك عالزي بيتنا أملاخنا مدحانينا يسوع كريستوس تناغروي قالوا نجرو تناغرو لزي مستير سلاسل تجلس قالوا كابنويات مودعتها نبي زخنا لعل كلهم نبيات أمودعتها مستنبيات التنبؤ اللي في الصامي استرها متن كمالكوت قدوس يوحنس قدوس يوحنس كلنا خمل نستوعله نايز مدرزي أواجز نجرة من قد እግዚአብሔር كسرق من قد እግዚአብሔር كستحخل فطرة زبل كله ناي እግዚአብሔር كخون بتزنورو سقاوي حساب قديفو لإግዚአብሔር لمتشوك خون أواج زنقر نبي زيلو ودل مخنيات إيسوس كريستوس كاب قليلا لاو يوردانوس مالت لاو يوحنس خايدو خطمق أطمقني تولتلو ويوحنس السآويو انزيبل أنا أفكدم هاويك أطمق ويتا لعزو خان خاملاخ أنا مدراوي سخا سماياوي أنا تحوت سخا لعل أنا فطور سخافة عري ما غير يوم ولا أخا زتمق ما غير يوم ولا أخا العلاقة ده يخم مخان ده يمثلي يلو أبيوه مالت كتم مقف عرنيا يخني إذا تحت النازيز خمزيز ولا سجى بركة يوحنس أبعدوا لنريه بزح سجى خينو كابديو والنستاوسات خينا تستعل تخينهم بمسح قدوس سبات أديو قدست إلسابيت ون خمسة عينة قالت تقي مارينا لإنجل مريم من تنو مولك زي كما تمسي هبيه إلى أتقدست السخي أنا مني سخلاوي كتمسي سخلاوي كتقعزي تتحتنا كم مسرته عبدنجل مريم بسقال تولد صبيتها تجلس أبعلون ترى يوحنس كريستوس لا يوحنس يخيره دنجل مريم ون لا إلسابيت يخيره إلسابيت ون دنجز إلى أتوي النايت هردو بيتها أدو بيتها لا يخت مصدو يقبأكي أنا منيه سخب المسأخس هي وتيخلو تحبيسو أوش تيزلو هسان وانت سراسيرو إلا كو يعز مسكرات نمنا نستي نحنا أزننا لزو مسكرنا زيوك عنا بس إحخا مملاس تيخونس تايحيزة مملاس مملاس مسل كوينو بمنفس نحر زي تردي خايو بعال ناي قزيابي فر منفس قدوس زدرق زستخاخل كركو حزخونا زستخاخل نقرات كله زماشاتشو هياو أملاخ لقول خان لبت قنة الله ما إلسابيتون خميلايا نادو يدقي مز قدوس يوحنس قدوس يوحنس ون بيتها سخا أنا لا خاد أحمد صنبر قبني سخادي خا إلوي ويوحنس سأويو نقر قن يسوع كريستوس زك على زي مسنقرو هدق مرس اسمه كما زي تدلع لنا ويدلون نفصم كله صدقة هداق الشمال فقادو خمويو سرعاتو خمويو اتكاو سماي موراد تلعبا يخينس كاو قليلا لا يوردانس لا خامم صعبون قبويو صدقة كنفصم يزقبانا يلو تقولي نقاقرو بطعم زقرن قن صدقة كنفصم ياكو هاي ولا يستوعلمو تبركات لتفطر أكافيل وإلى اللي تقال يدلوني أي ولا سايد أيلو يدلون يوحنس حويسو مالتي مستوعب قالت بطعم زقرب نجري خمي مالتيو السخا مطمق ملكوت لا تبالها تنجريها
أقدمون لزقال زي كفتم أواجك نجرز قبهم نايز بعال زي لمجلس التعدل خامس تيرا سلاسيك جلس استفقد الخاصة سلازي تنات خابز صحيتي تناتي بالصحيتي صدق يمو صدق كن في الصمينا إذا صدق كن في الصمينا وين صدق كن في الصمينا أنا أبوي لولا النهايو أنا وانت حتي للطمغني ومن فسك دسون النهايو لقول صار ساعتي ما صدق كن في الصمينا يلو بقى كانت تجلس خيون خمي جن كم حدا قطر بالعلي يويدلون نفصم كله صدقه جنو ذيك الحزاز قبلنا كوران لقاونتن مؤمنانن زي تفصم صدق نيرو اتصدق بمن يفصم او يستنحل صدق خملي مفصامو يردنا قدمو يصدق يلي استفصم صدق يلي تصدق زيدا بمن يفصم تتوهيلو بتود እግዚአብሔር አብ ዝኾነ ሕያው በኢየሱስ ክርስቶስ ይፈጸም اسم أوريت بمسيح هو أتلنا صدقاس وصدق بإيسوس كريستوس كونه لنا كويس أوريت بمسيح هو هوانيرا أوريت حق دعاته هامبر سرعته دعاته دحازمبر صدق زبها في الصاميجن بكريستوس يسفصل بكريستوس يزقلس نبيات أفتو زمان أفتو زي متشو زمان خينهم بزح سدى صدق كريستوس ممصع مسكيرهم نيرهم قالوا دعاتنا قرنبر قالوا دعاتنا منبر نفصام جن بكريستوس يزفصل صدق الفصم ينايل خميس ولا بعلي صدق الفصمة صدق يعدلنا ممنا يسوع كريستوس لازم بزيح قلت له بتنحناس إننا ينورنا عبي سمعات بتنحناس إننا ينورنا إدنا زيلا صدق زبها النجار يلي صدق جن كهذا على تلي خذ مصاب بكريستوس يو تهيا أملاخ قلت مصاب صدقي ندحر صدق زي نور هينو بمتاين فلت نيرنا مخانو أو تلي يردهم قلصي بحاتيات الفلت هزوي مالت بودكات الفلت هزوي مالت بومات الفلت هزوي مالت كريستوس صدق حيز العز عالم زي مزيو يسوع ولد እግዚአብሔር ዘመን ለተኩሉ ምስላው ኩሉ ፍጥረት ይሰበሃ ከበርአዶ ፍርሃተ መንፈስ ለመጽሐፍ ቅዱስ መጽሐፈ ኪዳን استوعب ለሪያ ኢየሱስ ወልደ እግዚአብሔር ዘመን ለተኩሉ ክርስቶስ ወልደ እግዚአብሔር እዩ ልዕሊ ኩሉ እዩ አውዝና ዮርዳኖስ ትርኢተ ለና ግን تحت ኩሉ تحت ይልጥማቅተ ለና ነሪያ ዘለና ምሰቡ መስዓብ ብዕሪና ዝምስገን አምላኽ ኩሉ ፍጥረት ለመስግነካ እዩ ትበሃል أبي يوردانوس تحت الناخ قلت نري لنا مالت نحنا لعل كله تمرتنا كنستوعل زقبلنا مزحتنا زي استوعلنا يو تحوت مخانيو تحوت مخاني بركة زلوا سلازي كريستوس صدق كنفصم يقبلنا أيوي ليوحنس هم الوما أيون يتصدقي تلفصم صدق أيون ينفلتوهينا ثلاثة نقرات قلت الخلية وزي تصدقي للقال هذا أتقدم إلى منبيات التناجر وقال كريستوس كمسيح كجلس لا تفعله لزمانات الأكل التناجر قالوا تناجر بر في الصامي بكريستوس لزخنا ناينبيات قال في الصامي تعالى قال أي صدقون عرفنا ولو كروس تعلم እግዚአብሔር አብ ላውዛ ዓለም ዚ خد ተወለድ ኢሉ ዝለአኾ ተልእኩ ጽድቂ ለመግላጽ ነይሩ በተምድር ዘይለ ጽድቂ በተዓለም ልሳነ ጽድቂ ለመግላጽ እዩ ማለት እሱ ለመግላጽ ማለት خلايون ተሳልሳይ ጽድቅን ፈጽም ማለት ባዕሉቱ ወልስራሕለ ተሕትና እዩ ተሕትና ኮ ጽድቂ ያ መመና ዓለም ኮ ኸሲን ዋደለ ተዓባይ ጽድቂ ኮ ተሕትና ኮ هداك سخامة مقلة تفعلها أنا ون أملاك أو تحت أملاك خوينسي لأخا ختم مقتل له بأخا ختم مقتل له أما نقول نازل تحت النافقري صدق يمو يفتصم صدق يمو تايخون يفتصم تزقر ممكن أوزك عالزي من يفتصم تلس لترف نجار خمسة يلو بإيسوس كريستوس كل صدق يفتصم بر زي أقاريات تالت بحالي اللي إذا لو أن نفصل كله صدق أيلو كله يلفتصم لقر حنتو كايلي بدحر كريستوس زي قريته هايلس كمل لا أزقبوا أجزية خمسة يلا تلقوا كله صدق يفتصم يويلي سؤال كله تلقى على عباي مغفتي زلا بكريستوس كله يلفتصم زي قدي لوز بهالنجار يهلي كله يو سلزي زي مسؤول أيو يوحنس شعتايلو الشي إلو هتأمي هتأمي لهم تخلهم طريقهم منفسون على حد زيون بأكال زرينا تحت تيجي مقتل لنا نريو
تلعل زخانة بيتا أم يردانس من ورث أوت لا يردانس يا وريدا سبحات እግዚአብሔር ሰማያዊ أم يردانس يتجلسون مستير سلاسة أم يردانس يتجلسون شعو إيسوس كريستوس تمقتله التجلسون نجارات نيو بيتا إيسوس كريستوس تمقتله مالتي هذا خم تقدم إلهم تطعم زي ما نسمعنا زنورو بتها بحري تستطعم الله بحري أول تجلس أمرني باهرني رئيس وقويس ويرانسني جبعة هريه تها بحري تملكه تطمقتله ويتها تطمقتله لقدميت قويت يزوله تفضيهم تأمر أملاخ مبر فريح እግዚአብሔር لمن يتناجر ولدك سباتيو قدم كل شيء እግዚአብሔር مفرحيه توهايل بستفعل عليه صحف وبولي بحدث لدك سبات እግዚአብሔር كفرح تعزيزيو بتأمر أملاخ جن بحرون تفرحلو بحرون خفال فرحنا እግዚአብሔር فرحي جليس أيا مالتي ويتها تجلس تلو بحري قويا القدميت خيداينو بحري هدمت يوردانس الدحريتو تملسه بتوم أدوارات زلوا دقمو خمزي تعيلوا لكم خم طعوا زللوا يزو زي تأمر أملاخي إذا خبر أملاخ زبلة صلي زي طرح يخوني وتتأميكو أجزي يسوس سويها وصع ماي إلو ويتا يسوس كريستوس مستطمق كافت بحري مسمسة وترهولتو سماي إلو سماي تخفيتو إلو سماي ناز خفتلنا قدسان ممنا يسوس كريستوس ود أملاخي نحنا مدراويان نبر سمايوان عين برنا نحنا موت تنبر هيوان عين برنا نحنا مسوي نبر نبر مستلعل زخنا بيتال نراخول العدل عين برنا أبي يوردانس جن كاب سماي زمزة هياو أملاخ سمعنا يزين فلت صدقي بزي كان حقيقات دمس من مسمعنا ينفلتي خبوا كل وقت اللي أنا تلا حلف الزمن بزي كحقيقات بزي كموت قلت زي موت بسجاي بنفسي صدق اللي بحال لنا جاكرنا أكالين وري خمسة تناجر قوتهم نويات وانت تناجروا لحوار خوني ينجرمبر خوني ينجر عين وري نجر جنت صدق فتسيم زمس استقلت يوردانس بيتاعن صدق أسمعنا أيمو زيادة عملنا خبر مسكنا يزحير صدقي أسمعنا صدق إذ بحالك لإذننا مجمريا زخنة لإذننا مجمريا زخنة صدقي بزحات ممهران نيروم بزحات نبيات نيروم ود أملاك خوين ممهر زمسكن عين مري مكة بخرج مجمريا كامل على تلي أخذ زمس ممهرجن عين مري صدقي كما تصيلو تناجرون صادق خوينو نصحاه خوينو لمسكن عين مري يوردانوس المجمريا جزء زرخاو تمنبر بتعم زجرم نجاريو بتعم زدنق نجاريو يهلو سلزي صدق نفصم تواهلو تصدقي تتحتنا تطنقت تطميعو كريستوس مستطمع جن وناهو ترهو لوتو سماي إنه سماي تخفته لقاوم تتقلت وتلو سماي دي خفت خما أي سماي مخفات مالت خما أي سماي تخفيتو مالت بعلتلو محرت أملاك تجلس إيمانتي ساعات خمت قدسان هواريات كفتم قدسان هواريات قدس باولس تناجروا قالب ولا نسى هجرنا زوست سماي سماوي هاجر خمسة لنا تجلس لمدر المسألهم للخصي بتلع على وايد صدق الكترخو من تيو كريستوس لا مدر مرادو بتسماوي صقال مركبنا ينبر عم مدر كنت رفاي خني بزملة سماوي عالم خمسة لنا سماوي هاجر خمسة لنا هم تبقى أولس جلسوا سماي تخفته يقول سماي تخفته لبونا أنا يخفته لنا ممنا لبونا يتخفته سماي تخفته اللي يخلي لك على እግዚአብሔር ህይወቱ ላይ ተስተካከለ ለተሰማያዊ ጸጋ መርካባ ይካለ ስለዚህ ጽድቅ ተፈጽሞ ዮርዳኖስ አሜሃ መጻ እግዚ ኢየሱስ እንገሊላ ውስጥ ዮርዳኖስ በፈለግ ዮርዳኖስ ልክጥማ ፈለግهم አለምንታይ አብ ዮርዳኖስ ተጠሚቆ ልብሉን ትንቢቱ ከም ስለዝኾነ አብ ዮርዳኖስ ክጥመቀ ዮርዳኖስ በነቢያት አቀድሙ ተነገረ ስለዚህ ኢየሱስ ክርስቶስ ፈጣሚቁም ስወጣ ሰማይ ተኸፈተ ኢሉ ወርየ መንፈስ እግዚአብሔር እንዘ ይወርድ በአምሳለ ርግብ ወነበረ ድቤሁ ሽዑ ናይ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ማለት እዩ ንጹህ ርግቢ ጻዕዳ ኮይኑ ኣብ ኢየሱስ ክርስቶስ ተቐመጠ ምስክር ለኮይ ኔና ደብሓደ ሰምዕለና ዲና ለኾነ ወግዒ ስምዓና ለይግርታ ገበረለይ ቃል ኣምላኽ ብጣዕሚ ህሊናኻ ከም ሓዊ እዩ
من تقمط صعدا رغبي نصور رغبي يسوع كريستوس ابرسي يسوع كريستوس تقمط اوزي ثلاثه عينت مسكرነት الله كم تقدر خزي زغلصلنا زنبر حاونا زمرلنا زنبر ثلاثتهم زبحال بعال بتعامل بزغرم ነገር مسكرነት ዘለዎ زبحال زي ثلاثتهم من يبدأتهم ثلاثه زبحال زلو تاخ ግለጽ ተደልዩ አብ ዮርዳኖስ ነናው على ዝኾነ ثلاثه عينت مسكرነት ተገሊጹ ተሓደ ናይ መጀመርያ መገለጻ ኣብ ልዕሊ ደመና ኮይኑ ተቦ አቦ ብርሃናት እግዚአብሔር አብ ኣብ ልዕሊ ደመና ኮይኑ ታይዘለ ታይዘፋለጠ ዝንቱ እቱ ወልድ ዘአፈቅር ዘወቱ ሰመርኩ ይብል አፍተነ ደብረታወር ግን ወለቱ ስምዕዎ ወኒ እዚ ህያው ዝኾነ ወደይ ዝመረጽኽዎ ዝፈተኽዎ ህያው ዝኾነ ተፈታዊ لولكم سمعوا تهيلنا إنا بيمنا نسمع لنا هذا لولنا እግዚአብሔር زينا እግዚአብሔር ንግግሪ ወደ ይሉ خلايخ ተፈታውኒ ሳልሳይኸ እሱ ክናገር ይመል ተናገረ ስምዕዎ ተወይሉ ዓለም ዚ ተነጊሩ ወይ ግን አይሰምዕ ልሰምዕ ተኾይነ ለእግዚአብሔር ዝባረኸ እዩ ታየለ ወለቱ ስምዕዎ እዚ ህያው እዩ እዚ ወደ እዩ እዚ ተፈታዊ እዩ እዚ ዓለም ድሕነት ዝኾነ እዩ ስለዚህ ስምዕዎ ይሉ እግዚአብሔር አብ አቀድሙ ሰይኽዋ ለወዱ ማለት ወዱ በቡ ይግለጽ አቦ በወዱ ይግለጽ ከመ ይገለጽ መጽሐፍ ቅዱስ ግለጽ ተለው ስለዚህ ኢየሱስ ክርስቶስ ላውዛ ዓለም ዚ ዝመጸን ተሰማዒ ጎይታ እይሞ ልዑል ሰማዕ ኸ አኸድሕን እዩ ትፈልጥኹም ታይ ልዑል መጽሐፍ ቅዱስ ዘያምን በወልድ መልለይባ በህይወት ዘለዓለም ኮይ ዝክር ናይ ወልድ ድምጽ ሰሚዑ ለአመነ ኮይ ናይ ወልድ ድምጽ ሰሚዑ ወልድ ናይ ወልድ እግዚአብሔር ኢየሱስ ክርስቶስ ድምጽ ሰሚዑ ዘአመነ ለዘላለም ከሐው እዩ በህይወት ዘላለም በህይወት ይዝነብር ሞት ዝባሃል የለይ አወልድ እግዚአብሔር ኢሉ እግዚአብሔር አብ ተገሊጾ ድምጹን አስሚዑ ወልዱን ባዕሉ ኢየሱስ ክርስቶስ ምስ ዮሐንስ ይነጋገር ለበአካል ተገሊጽ ረለፍት ባህል መንፈስ ቅዱስ ውን ምስክርነቱ ብርግቢ ንጹህ በአካል ይሉ ለምጽሐፍ ቅዱስ መጽዩ አብረስ ኢየሱስ ክርስቶስ ተቀምጡ ዚያም ተምሳሌስ ተላ ለግልጽና ነው ሰለስቲሆም ይለና ነይሩ ዘማሪ በቅዱስ ያሬድ መንፈሳዊ መዝሙር ሰለስቲሆም አሃዱ እቱ ደሞ ይልና ወትክክል በመለኮት ሓደ ደሞ ልገርም ነገር ሰለስተ ይሉ መሰስ ማዕናስ ደግሞ ታዩ አሃዱ እቱ ማአሃዱ ምንቱ ሳቶም ቶም ሰለስተ ለወልናዮም በመለኮት ሓደ አምላኽ ይሉ አውዚ በጣም ክስተውዕል ዝግባእ እዩ ብዙሓት ሸረፍቲ መጸለው ዝትውልድ ዚ ተይሰልጠኒ ሁሉ ልፈለጡ መስሎም ዝወፁ ሰባት ኣለው በየመንደሩ ምስጢረ ስላሴ ተረዱ ኣይተማሃሩ ናይ ምስጢረ ስላሴ ቋንቋ ገሊጽ ኢየሱስ ኢሎም ክሰብኩ ተለውካስ ኢየሱስ ወድመን ምዃኑ ቅድመ ዓለም ወድመን ነይሩ ድሕሪ ዓለም ወድመን እዩ ከመይ ይልካለ ምግላጽ እኳ ዘይከኣሉ ነጽ ኢሎም ሓንቲ ስም ሒዞም ዓለም ዘደናገሩ ሰባት ኣለው ካብ ምድንጋር ልክትድሕኑ ምስጢረ ስላሴ ብግቡእ ምምሃር ጽቡቕ እዩ بكبو مفلات صبغين كريستوس كازوم سلسة أكلات زيهم حاساول مجلس بسجاته جلس أمبر بخاري من قد جلس الخاص جلس أيضا ولدك زيادة تويل جلس كافتم سلسة أكلات حدا أكل تويل جلس سلزي من فسك الدسون حق يو بتوبوك زيادة على تناجرو حق يو أنا ونمسكر له بمالت أمرك سيس كريستوس تقمته بما سلزي زبعال زي زبعال زي جلس أتم من أنا ونزل تأمنوا أبزق أرثوذكساويت بيت كريستيان قدست خينهم بصنعات بتسفات نورهم من أنا ون تعدلهم يوم أبوتهم تعليهم خمسة عينات اللي مسألة كريستنا زيو كاوزي وصاعز بحال كريستنا سوق ما كم سوداسي ولا لهلينو حد يقول لحد النت صبقت مسألة قال إذا مولي مفلاي هم قلنا قرر القطرانية سم كود اللي مفلاي تزي خينو كريستنا حنتيا مسألة ون حدا يو ناي كريستنا مسألة بقى بولد منفس قدوسيو بكازيو ጥምቀትና ብዙ እዩ ሃይማኖትና ብዙ እዩ ህልውናና ብዙ እዩ ብዙ እዩ ቃል መጽሐፍ ቅዱስ ዝብል ማለት ወእንዘ ታጠምቅዎም ታይዲዚ እኮ ይጽቃል በሉ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ክርስትና ተልዕሉ ወይ ክርስቲያን ልክትገብሩ ተለኹም በአብ በወልድ በመንፈስ ቅዱስ ሓደ ይልኹም በስምዚ አጥምቁ በዘይካ ስምዚ ክርስትና ባህል የለ በማንም ስምዚ እዚ ስምዚ ላይ ጸዋዕኻ ክርስትና ተውይላ ይበቃይ እንደው ክርስቶስ በጥንቃቄ ያዚዝዎ ምናልባት ኻሊ እስም ከይጥቀሙ በማለት ኸመምርዕ እዩ ይዞ ተጥምቁ ተለኹም በአብ
بولد بمنفس قدوس سم حدا أملاخ بزيهم تطمعوا بملكوت حدا بأكل سلسته زخانة እግዚአብሔር እንዲያም ተስላሴ ነው ተገለጽ ናስ በሐደ ንባብል ነንወል ቦታውን ነው ነባርኮ ለአብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኑላ ነባርኮ ነመስግነው ለተባአካል አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ተውሂድ በመለኮት حدا ዝኾነ አምላኽ ነመስግነው ነባርኮ አንደበትና ገሊጽና ብሩክ ንብሎ ስሙ ንጽውዖ ተባሂል ተገሊጹ ስለዚህ እዚ እንድሕር ኮይኑ ምእመናን አውዝ ትውልድ ዝያው ዘለና ዘመን ትሕትና ለድዩ ኢለ ተጠየቅሁ ታዓይነት መልስ ክረክብ ይኽእል ትሕትና ለድዩ ትዛዓበል ትተሓተ ከመይ ይብል ትልና ኣሰኸል ትልዓበየ ከመይ ይብል ኣብ ዮሃንስ ኣብ ክርስቶስ ኢለለ ንግግር ከመይ ይማርከካ ከመይ ህይወትካ ብጣዕሚ ይሰብከካ